أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكان الله بكل شيء عليما. سبحوه بكرة وأصيلاً.
سبحوه بكرة وأصيلا. وكان بالمؤمنين رحيما. وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام، وأعد لهم أجرا كريما. وكان بالمؤمنين رحيما. وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام.
سلام وأعد لهم أجرا كريما. يا وبشر المؤمنين وبشر المؤمنين وبشر ولله الحمد بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجي ما ودعك ربك وما قل وللآخرة خير لك من الأولى. بسم الله الرحمن الرحيم. لم يجدك يتيما فآوي ووجدك ضالا فهدى
وجدك عائلا فأغني، أما اليتيم فلا تقهر، وأما السائل فلا تنهر، وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. دونوں بات اٹھا کے آکو سبحان اللہ. میرے واسطے بالکل نہیں کہنا جڑے لوگ قرآن دی شاناں گستاخیاں کرن میسج بھیجے کہ عاشق قرآن لوگ بیٹھے نے، بازو اٹھا کے آکو سبحان اللہ، کمال ہو گئے، پھر آکو ذرا سبحان اللہ، پتہ لگ گیا نا محفل ہو رہی، پھر کہو سبحان اللہ. جی درود شریف پڑھنے بابا صاحب نے، صلی اللہ علیہ کایا رسول اللہ وسلم علی. ایک ہی کلام پڑھ کے اپنی یاد وچ مٹ رہا ہوں. آ اپنو حال دا، میں کو نواں نہیں اتھے آیا، کم از کم کو 25-30 سال تو آ رہے ہیں گلانے ہیں، تے میں تانو جاننا تسی مینوں جاننا، گج ور کے کہو سبحان اللہ ہے، سجا باد اٹھا کے کہو سبحان اللہ. اے خوشبو پرا لایا تیری مہربانی، پیچھے لایا تیری، تینوں اوتھے خدمت ہو جائے گی، ساڈے گلے بیٹھ جانے. پتایا اپنو حالا دا، پتایا اپنو حالا دا، سجا باد اٹھانا ہے. ہن کم لج پالا دا، سبحان اللہ کملی والڑیا، انج بازو اٹھاؤ. سن تیرا سہارا اے کملی والڑیا، کملی والڑیا، سن پڑھ کے تین چار شعر آج اس منٹ لگا. اللہ جنہ بھائیاں نے محفل سجائی ہے، اللہ انہوں نے زندگی سجا دے. انہوں نے گل کرنا لگا،
حضور میری تو ساری بہار آپ سے ہے پڑھئے حضور میری تو ساری سبحان اللہ میں پورا زور لا رہے ہیں رات دی تھکاوٹے سارے دن دی تھکاوٹے اور مسلسل حاضریاں نے اے تو اسی بڑھ کے پھر لاہور پڑھنے نے پروگرام جا گیا اے تو آڑی محبت پڑھا رہی کہ وہ سبحان اللہ اے تو بعد آخری شعر پڑھ کے حاضری اپنی مکمل کر لانگا ہے دو شعر بات ہی سننے نے تے جا کے سننے نے کہ وہ سبحان اللہ ہے میری تو بعد اٹھانا ہے جو مل رہا جسے مل رہا ہے وہ شرمائے گا نہیں بعد اٹھا کر رہا جو مل رہا ہے مجھے سارا پیار آپ سے ہے عقیدے کی بات کر رہا ہوں کہہ دے سبحان اللہ تاجدار ختم نبوت اے بابا جی جان ساڈے تے پاگے نے تے برقرار رہنا چاہیے
دونوں بعد اٹھا کے تاج دار ختم نبوت عقیدہ دی گل کر لنگا آخری شعر پڑھ کے حاضری مکمل Yeah.